آخر، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. قال النبي صلى الله عليه وسلم: أفضل الأعمال الحب في الله والبغض في الله. قال النبي صلى الله عليه وسلم: لا يدخل الجنة قطاعة، أو كما قال النبي صلى الله عليه وسلم: سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آله وبارك وسلم وصل عليه. واجب الاحترام عزیز دوستو، بھائیوں اور بزرگوں، قرآن کریم نے مختلف مقامات تو تساں حضرات نے سامنے تلاوت ہوئی، نبی علیہ الصلوۃ والسلام نے فرامین چوں دو فرمان رسول بھی تساں حضرات نے سامنے تلاوت کیتے. گزشتہ جمعہ تو حضرات نے سامنے یہ گل عرض ہوئی ہے کہ ایک نویں عنوان تے گفتگو نا انشاءاللہ آغاز ہو سی. علماء کرام، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سیرت دے اتے بہت زیادہ لکھا، اور اس نے کسی پہلوان اللہ نے حبیب نے زندگی نے صحابہ کرام نے اولیاء اللہ نے چھوڑا نہیں. نبی علیہ السلام نے زندگی نے ہر پہلو نے اندر ساڈیا سے ایک اسوہ، ایک نمونہ. اسی انہاں گلاں سننے تو بعد اس نمونے سامنے رکھ کے اپنی زندگیاں اس نے اتنے ڈھالنے کی کوشش کراں. روح البیان ایک تفسیر ہے، اس نے اندر بھی اور دیگر بھی کتاباں نے اندر ایک واقعہ جڑا نبی علیہ الصلوۃ والسلام نے سیرت نہ زندگی نہ اسی واقعہ سامنے رکھ کے انشاءاللہ اس دی عنوان دے انشاءاللہ جتنا بھی وقت لگا. ویسے ذہن میرا یہ ہے کہ اس واقعہ سامنے رکھ کے کم از کم بھی اس تے 8.5 تو 9 جمعے لگ سن، تو اس نے جڑے مختلف پہلو ساڈے سامنے او بیان ہون. واقعہ اس طرح کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ مجمعین نال مختلف موقع ایسے آئیں کہ اکٹھا ہو کے کدھر دعوت نے اندر شریک ہوئے. نبی علیہ الصلوۃ والسلام صحابہ کرام کسی اللہ نے حبیب نے دعوت کی تھی، دعوت اللہ نے محبوب چلے گئے، نال صحابہ کراما بھی کھڑا. یہ موقع مختلف جگہ تے آنے رہے، بہت زیادہ تفصیل ہے اس نے. ایک موقع ایسے آیا کہ نبی علیہ السلام مسجد آئیں، حضرت ابو بکر صدیق، حضرت عمر، حضرت عثمان، اترے صحابی مسجد نے اندر بیٹھے آئے. صحابہ اکرام نے یہ ترتیب آئی کہ جس وقت کوئی مشکل کوئی پریشانی آنی آئی تو وہ مسجد آنے، مسجد آ کے اللہ پاک دا رجوع کرنے، اللہ پاک کو منگنے، کوئی گھریلو پریشانی ہوے، کچھ بھی مسئلہ ہوئے. یہاں تک آنا کہ نبی علیہ الصلوۃ والسلام بدل وہنے بدل آ گئے، تو اسی اور بدل وہنیا دہنیا می وسی یا نہ وسی، بدرے نی کنڈیشن ویگ کے اسی اپنے تخمینی لانے ہیں کہ بھائی بسنے والا یا نہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم جس وقت وہنیا کہ بدل آ گیا تو نبی علیہ السلام مسیتی آ رہے ہیں،
اور نماز پڑھ کے اللہ پاک کو دعا منگنے کہ یا اللہ ای بد الخیر خیراواں ٹل وجے اے جن ہوئے کہ پچھلی قومت جس طرح بدل آئے اور انہاں بارش نی توقع رکھی ائی تے بارش نی بجائے انہاں تے اللہ اگ وسائی بارش نی بجائے انہاں تے مختلف عذاب مختلف شکلاں آئیں تو اللہ نے حبیب مسجد آنے اور صحابہ اکرام تے بھی حالات آون تو صحابہ اکرام بھی مسجد نال جڑنے اور اصل کی معاملہ کہ اصل تے کئی حالات آئی ونجن پریشانی آون جے تے اسی اپنے کول بندے دے سامنے انہاں تذکرہ کرنے ہاں جس خالق مالک کی طرف وہ حالات آئیں اس خالق در اصل توجہ نہیں اس مالک کو اسی نہیں منگنے ہاں اس مالک نال ساڈا رابطہ نہیں جس دی وجہ تو اس وقت امت مسلمہ پریشان ہے یہ پریشانی جو نکلنے واسطے اساں سیرت سامنے رکھنا پیسی کہ اللہ نے حبیب نے سیرت کی وے ساڈے جو کوئی مشکل وقت آوے اسی ہر مشکل گھڑی نے وے اللہ نے حبیب نے سیرت ویکھاں صحابہ نے زندگی پڑھا اولیاء اللہ نے کردار پڑھا کہ انہاں انہاں موقع تے کی کیتے ہیں اگر وہ کام کرساں تو میرے پراو اس چلنے دور ہی سکھی رہ سو ٹینشن نہیں نے یہ ضروری نہیں کہ تسا کول پیسے تے تاں خوش ہو یہ ضروری نہیں کہ تسا کول گاڑیاں جائیداد بنگلے تسی تاں خوش ہو بلکہ چوپڑی چ رہ کے بھی خوش ہو سو چوپڑی چ رہ کے بھی پرسکون زندگی گزار سکنے ہو شرط یہ ہے کہ جس خالق مالک کائنات بنائیے اس در متوجہ ہو سو دا نبی علیہ السلام مسیتی جائیں آن کے ویکھن جی ترے صحابی ابو بکر عمر عثمان بیٹھے تو نبی علیہ السلام والسلام انہاں آکھا کہ بھائی تسی ترے آڑے اٹھو تے اج میرا جڑا جوانترا بھی لگنا کاکے نا پتر بھی لگنا شہر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ انہوں نے کار وینیا وقتاً فوقتاً نبی علیہ السلام اپنی تیو نے کار حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جڑی نبی علیہ السلام نے اور تیاں ہیں حضرت زینب حضرت رقیہ حضرت ام کلثوم انہوں نے موقع بموقع انتقال ہو گیا انہوں نے وصال ہو گیا تو ایک چہیتی جگر نہ ٹکڑا اکھے نے ٹھنڈک اللہ نے محبوب نہیں تھی حضرت فاطمہ ہی نبی علیہ السلام تیو نے کول چکر لانے اور اللہ نے محبوب بانج کے حال حوال تیو کو پوچھنے ای اللہ نے محبوب نہیں سنو تے ای طریقہ کار نہیں کہ بھائی تیوی یا چھوڑ تے پھر آگ بھائی میں تو ہوں مسلمان آ کہ تیو نے کار پانی پینا بھی آرام سا مجھے تا تو تیو نے دشمن ہے پھر بھائی اگر سجن ہے تیری تیوی تو روزانہ مان اللہ نے محبوب اپنی تیو نے کار چکر لانے حال حوال پوچھنے دو ترے نے بارے پوچھنے جوانترے نے بارے پوچھنے کریلو زندگی نے بارے پوچھنے اللہ نے حبیب پھر تیو تسلی دینے تو کیڑا کیڑا کام کرنا تو پیو نہیں کردار ہونا چاہیے کہ تیو نہیں کہڑ کے پراوا نہیں کردار ہو پہنوں نہیں خبر کے نو یہ نہیں پہنوں بھیا کہ بھائی بیگم ہو گئے تیو بھیا کہ بیگم ہو گئے تو نبی علیہ السلام حضرت علی رضی اللہ تعالیٰ نے کار گئے جس وقت نبی علیہ السلام والسلام گئے نال ترے صحابہ تو صحابہ اکرام نے ایک ہی صفت آئی ہوں ساڈے کار کوئی مہمان آو جی پاویں کار کھانے نہیں ساڈی زبان جی ایک مثال مشہور ہے کار کھانے نہیں تو اما بنایا ٹر پائی ساڈی طبیعت کہ کار مہمان آوے نا اسی فضول خرچیاں اسراف تبذیر اتنا کچھ کرنے ہاں نتیجتا مہمان تا اپنا کھا کے ٹروے نا پچھو قرضے ہی مہینے مہینے ساڈے نہیں لے لے تو اس سے علماء بھی لکھا کہ یہ مہمان اگر بہ بھی چنگا مہمان ہے بہ بھی چاہیتا مہمان